ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈن مارتنىڭ 14-كۈنى. بۇ كۈننى مۇشۇ پېيى كۈنۈڭلارغا خەيرلىك بولسۇن دەپ باشلايمەن. ئەمدى مارتنىڭ 14 دېگەن ماتېماتىكىدىكى 3.14 دېگەن پېيىنىڭ قىممىتىگە بىلەن ئوخشاش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈننى ئامېرىكىدا، ھەتتا خەلقئارادا پېيى كۈنى دەپ خاتىرىلىنىدۇ. ئەمدى بۈگۈنكى لېكسىيەمدە مۇشۇ پېيى توغرۇلۇق مۇشۇ 10 قىزىقارلىق پاكىتلارنى رەتلەپ بىر چۈشەندۈرۈپ ئۆتەي دەيمەن. پېيى مۇشۇ ئاباي مەن دەپ ئۆتكەندەك، ھەر يىلى مۇشۇ مارتنىڭ 14-كۈنى پۈتۈن دۇنيادا تەبرىكلىنىدىغان بىر كۈن. بۇ مۇشۇ ماتېماتىكىدىكى ناھايىتى ئاتاقلىق تۇراقلىق سان پېيگە ئاتاپ بەلگىلەنگەن. بۈگۈننى مۇشۇ ئامېرىكىنىڭكى ماۋۇ ئاۋام پالاتاسىدىن 2009-يىلى رەسمىيلەشتۈرۈپ، مۇشۇ پېيى كۈنى دەپ بەلگىلىگەن. شۇنىڭدىن ئېتىبارەن، بولۇپمۇ مۇشۇ ئامېرىكىدا ھەر قايسى جايلاردا ماتېماتىكىغا مۇناسىۋەتلىك پائالىيەتلەر، ئاندىن كېيىن ماۋۇ پاي دەيمىزغۇ، ئەمدى ئۇيغۇرچىدا بەلىش دەمدۇق، بەلىشنى ئىستېمال قىلىش ئارقىلىق تەبرىكلەيدۇ. مۇشۇ بولۇپمۇ ما چوڭ شتاتلاردا بۇ پېيى كۈنى توغرۇلۇق پائالىيەتلەر ناھايىتى كۆپ بولىدۇ. مەسىلەن، نۇرغۇن رېستورانلار، كۆپىنچە رېستورانلار ئەمەلىيەتتە پاينى ئەرزان باھادا سېتىپ، مۇشۇ كۈننى خاتىرىلەيدۇ. بۇ توغرۇلۇق شۇنچىلىك چۈشەندۈرەي. ئاندىن مەيەردە بۇ، ماۋۇ گراف ئارقىلىق پېي دېگەن زادى نېمە بۇ؟ توغرۇلۇق مەيەردە گراف ئارقىلىق چۈشەندۈرەي. پېي ئەمەلىيەتتە ناھايىتى بىر ئاددىي چۈشەنچە. يەنى ھەر قانداق چەمبەرگە نىسبەتەن ئېيتقان چاغدا ئۇنىڭ ئايلانمىسىنىڭ ئۇزۇنلۇقىنىڭ دىئامېتىرىغا بولغان نىسبىتىنى پېي قىممىتى دەيدۇ. بۇ يەردە مەن شۇنى دەپ تەكىتلەپ ئۆتەي، بۇ ھەر قانداق چەمبەرگە نىسبەتەن ئوخشاش بولىدۇ. يەنى چەمبەر كىچىك بولامدۇ، چوڭ بولامدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، ئايلانمىسىنىڭ ئۇزۇنلۇقىنى دىئامېتىرغا بۆلىدىغان بولساق، ۋاقتىدا مۇشۇ، ئەمدى تەخمىنەن ئېيتقان 3.14، يەنى ئەمەلىيەتتە بۇ سان بىر ئىرراتسىيونال سان بولىدۇ. ئىرراتسىيونال سان دېگىنىمىز مۇشۇ ماۋۇ دېسىمال پوينت دەيمىز، ھەم دېسىمال نۇقتىنىڭ ئارقىدىكى رەقەملەر شۇ چەكسىز داۋاملىشىدۇ. چەكسىز داۋاملىشىپ قالماستىن، ھەتتا بۇ تەكرارلانماي داۋاملىشىدۇ. يەنى ماتېماتىكىدا پەتتېرن دەيمىزغۇ، ئۇنىڭكى بىر پەتتېرنى تاپماق ناھايىتى تەس. بۇ توغرۇلۇق بۇ يەردە ئىنچىكىلەپ كىرىشىپ كەتمەيمەن، ئىشقىلىپ مۇشۇنى چۈشەنسەكلا بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ پېينىڭ قىممىتىنى تېپىشتىچۇ، ماۋۇ كۆپىنچە ئەھۋاللاردا بىرلىك چەمبەرنى ئىشلىتىدۇ. بىرلىك چەمبەر دېگىنىمىز نېمە دېگەندە، دىئامېتىرى 1 بولغان چەمبەر دېگەن گەپتە. شۇ ۋاقىتتا ئۇنى ھېسابلاشتا دىئامېتىر دائىم 1لا دەپلا، ئاندىن كېيىن پېينىڭ قىممىتى شۇ دەپلا ھېسابلايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى مۇشۇ چەمبەر بىلەن باغلاشلىق بىر تۇراقلىق سان. ئەمدى ئۈچىنچى پاكىت نېمە دېگەندە، مۇشۇ مارتنىڭ 14-كۈنى ئەمەلىيەتتە پۈتۈن دۇنيادا ئاتاقلىق مۇشۇ فىزىست ئالىمى ئالبېرت ئەينشتايننىڭكى تۇغۇلغان كۈنى. ئۇ ئالبېرت ئەينشتاين 1879-يىلى مارتنىڭ 14-كۈنى تۇغۇلغان. 1955-يىلى ئاپرېلنىڭ 18-كۈنى ۋاپات بولغان. ئەمدى ئەينشتايننى بەلكىم ھەممىمىز ئاڭلىغان بولغۇيتتۇمىز. ئەينشتاين ئاساسەن نىسپىيلىك نەزەرىيەسىنى تاپقان. يەنە ماۋۇ كۋانتوم مېخانىكىسى دەيمىز، كۋانتوم مېخانىكىسىغا قوشقان تۆھپىلىرى ئارقىلىق دۇنياغا تونۇلغان. بۇ بىر مەشھۇر ئالىمنىڭ تۇغۇلغان كۈنى شۇ 3-ئاينىڭ 14-كۈنى بولدى. ئەمدى مەن يەردە يەنە بىرسىنى مەن دەپ ئۆتەي. ماۋۇ پى دېگەن سىمۋول ئەمەلىيەتتە مۇشۇ گرېك ئەلفابېتلىرىنىڭ بىرسى بولىدۇ. ئۇنى ئەسلى پورفىرى دەپ ئاتىلاتتىكەن. يەنى پورفىرى دەپ ئاتالغاندىن كېيىن مۇشۇ پى دېگەن سىمۋولنى ئەڭ باشتا ۋېلشنىڭكى ماتېماتىك ۋىليام جونس 1706-يىلى ئوتتۇرىغا قويۇپتىكەندۇق. لېكىن ئۇ ئەمدى رەسمىي دۇنيادا ئومۇملاشقانلىقى قانداق بولدى دېگەن، لېئونھارد ئويلېر بىلەن مۇناسىۋەت بولدى. لېئونھارد ئويلېر دېگەن 1707-يىلى تۇغۇلۇپ، 1783-يىلى ۋاپات بولغان بۇ دۇنيادا داڭلىق بۈيۈك ماتېماتىك. بۇ ئادەم پىنىڭ بەلگىسىنى ئىشلىتەيلى دېگەننى شۇ تەۋسىيە قىلغاندىن كېيىن، پۈتۈن دۇنيادا شۇ پى گرېك ھەرپى ئارقىلىق، يەنى مۇشۇ نېمە، پىنىڭكى قىممىتىنى بىلدۈرىدىغان بولىدۇ. ئەمدى مۇ يەردە ما فورمۇلىنى كۆرىدىغان بولساق، ئىنى، ئى كۆپەيتىلگەن پىنىڭ دەرىجىسى كۆپەيتىپ، بىرنى قوشىدىغان بولساق، نۆلگە تەڭ بولىدۇ دېگەن بۇ فورمۇلا ماتېماتىكىدىكى ئەڭ گۈزەل فورمۇلا دەپ ئاتىلىدۇ. بۇ فورمۇلىنى مۇشۇ لېئونخارد ئويلېر ئوتتۇرىغا قويۇپ ھەم ئىسپاتلاپ چىققان-دە. بۇ، ھەم بۇ يەردە بۇ توغرۇلۇق ئايرىم لېكسىيەلەرنى بەرگەنتىم، باشقىلارمۇ سۆزلىگەنتى. بۇ ماتېماتىكىدىكى ئەڭ گۈزەل فورمۇلا دېگىنى، بۇ ھەقىقەتەن ئەمدى بىر گۈزەللىكىنى مۇشۇ ماتېماتىكىدىن خەۋىرى بارلار بۇنىڭدىن گۈزەللىكىنى بايقالايمىز-دە. مەسىلەن، بۇ يەردىكى ماتېماتىكىدىكى ئەڭ داڭلىق بەش تۇراقلىق سان، يەنى ئى، ئى، پى، بىر، نۆلدىن ئىبارەت بەش مۇشۇ تۇراقلىق ساننى بىرلەشتۈرۈپ بىر فورمۇلا ئارقىلىق ئىپادىلىگەن. ئەمدى ما بەشىنچى قىزىقارلىق بىر پاكىتقا كەلسەم، مۇشۇ پىنىڭ تارىخى توغرۇلۇق بىراز توختىلاي. بۇ پى ئەمەلىيەتتە مۇشۇ بابىلون بىلەن ما مىسىر دەۋرىدە، يەنى بۇ 1800-يىلدىن 2000-يىلغىچە بولغان دەۋردىلا بۇ مۇشۇ تەھلىل قىلىنغان-دە، تەھلىل قىلىنغان. ئۇنى مەسىلەن، بابىلونىيانلار، مەسىلەن، پىنىڭ قىممىتىنى مۇشۇ تەخمىنەن 3,125كىچە مۇشۇ مۆلچەرلەپ چىققان. ئاندىن مىسىرلىقلار ئۇنىڭ قىممىتىنى 3,16غىچە مۆلچەرلەپ چىققان. ئەمدى ئۇنىڭدىن كېيىن قانداق بولدى، ئۇنداق بولدى دېگەندە، بۇ بىر مەزگىل توختاپ قالدى، بۇ نېمىلەر. يا خاتىرىلەنمىگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ما مۇسۇلمان ماتېماتىكلار، يەنى مۇشۇ ئىسلامنىڭكى ماۋۇ ئالتۇن دەۋرى دەيدىغان مۇشۇ 8-يىللىرىدىن باشلاپ، شۇ ۋاقىتلاردا باشلىنىدۇ، كېيىن ما 14-ئەسىرگىچە داۋاملىشىدىغان ما ئىسلام ئالتۇن دەۋرى بولىدۇ. شۇ ۋاقتىدا بىر قانچە مۇشۇ مۇسۇلمان ماتېماتىكلار مۇشۇ پىنىڭ قىممىتىنى ھېسابلاشتا بىر بۆسۈش خاراكتېرلىك فورمۇلىلارنى تاپقان-دە. بۇنىڭ ئىچىدە بىرسىنى ئاتايتىن، ئىسمىنى ئاتاپ ئۆتىمەن بۇ يەردە. ئەلقىندى دېگىنى. ئەلقىندى مۇشۇ پىنىڭ قىممىتىنى، ما دېسىمال پوينت بارغۇ، دېسىمال پوينت دېمەي، ھېلىقى چېكىت. چېكىتنىڭ ئارقىدىكى 16-ئورۇنغىچە، ئەگەردە 14 دەپ يېزىپ قاپتۇ، ئەمەلىيەتتە 16. 16-ئورۇنغىچە ئېنىق دەرىجىدە بۇنى ھېسابلاپ چىققان. بۇ شۇ ئەلكىندىنىڭكى قوشقان ئەڭ چوڭ تۆھپىسى. شۇنىڭغا ئوخشاش ما ئەل خوارىزمىمۇ بۇ توغرىلىق ئېيتىشكەن، ئاندىن كېيىن باشقا يەنە بىر قانچە ماتېماتىكلار بار بۇ يەردە، ئۇلارنىڭ بىر ئىسىملىرىنى بىر بىرلەپ ئاتاپ يۈرمەيمەن. بۇ بەشىنچى نۇقتا بولسۇن. ھەم ئالتىنچىسىگە كەلگەندە، ئالتىنچى پاكىت نېمە دېگەندە، مۇشۇ ئارخىمېدىس بار. ئارخىمېدىس مۇشۇ قەدىمكى گرېك ماتېماتىك. ئۇ شۇ پىنىڭ قىممىتىنى ھېسابلايدىغان بىر ئالگورىزم دەيمىز، يەنى بىر ئۇسۇلنى تاپىدۇ. ئۇ ئۇسۇلنى قانداق تاپىدۇ دېگەندە، مۇشۇ ئانا سۈرەتنىڭكى بىرىنچى رەسىمدىن ئۈچىنچى رەسىمگە قاراپ باقسىڭىز قانداق بولىدۇ دېگەن، چەمبەرنىڭ ئايلانمىسىنىڭ ئۇزۇنلۇقىنى ھېسابلىغاندا، بۇ ئىككى، ئەڭ باشتا ئىككى كۋادراتتىن پايدىلىنىدۇ. چوڭ كۋادرات ماۋۇ چەمبەرنىڭ سىرتىغا كېسىشكەن، ئىچىدىكىسى ئىچىگە كېسىشكەن. شۇ ئىككىسى. شۇ ۋاقىتتا بۇ قانداق بولىدۇ دېگەندە، كۋادراتنىڭكى يان تەرەپنىڭ ئۇزۇنلۇقىنى ھېسابلاش ئاسانغۇ. كۋادراتنىڭ ئىككى، بۇ يەردىكى ئىككى كىچىك كۋادرات بىلەن چوڭ كۋادراتنىڭ ئىككىسىنىڭكى يان تەرەپنىڭ ئۇزۇنلۇقىنى ھېسابلاپ، ئاندىن كېيىن شۇلارنىڭ ئوتتۇرىدىكى ساننى مۇشۇ پىنىڭ قىممىتىگە تەمىنلىنىدۇ دەپ دېگەن مۇشۇ ئالگورىزم. شۇ ۋاقىت قانداق بولدى دېگەندە، ما پولىگون دەيمىز، ئاۋۇ تۆت تەرەپلىكنى ئالتە تەرەپلىككە، ئۇنىڭدىن كېيىن 16 تەرەپلىك قاتارلىق شۇنداق شۇ تەرەپلىرىنىڭ سانىنى كۆپەيتىش ئارقىلىق بارا-بارا مۇشۇ ھېلىقى يەنىلا شۇ چوڭ پولىگون بىلەن كىچىك پولىگوننىڭكى يان تەرەپنىڭ ئۇزۇنلۇقىنىڭ يىغىندىسىنىڭكى ئوتتۇرىدىكى ساننى شۇ پىنىڭ قىممىتىگە تەڭ دەپ مۇشۇ ئۇسۇل بىلەن نېمە قىلغان. ئارخىمېدسنىڭ كەلتۈرۈپ چىققان سانى 3.1418. دېمەك، مۇشۇ ھازىرقى پىنىڭ قىممىتىنىڭ تۆتىنچى رەقىمىگىچە ئېنىق ھېسابلاپ چىققان. ئەمدى بۇ يەردە مۇشۇ بىر قىزىقارلىق بىر نەرسىنى، بىر پاكىتنى بۇ يەردە دەپ ئۆتەي دېدىم. يەنى 2019-يىل گۇگلنىڭكى بىر خىزمەتچىسى ئەمما خارۇكا ئىۋاۋ دەيدىغان. بۇ ئەمدى ئىسمىدىن بەلكىم ياپونلۇقلاردەك تۇرىدۇ. بۇ ئەشۇلىقى مۇشۇ پىنىڭ قىممىتىنى تەخمىنلەندۈرىدىغان، تەخمىنلەشتۈرۈپ چىقىرىدىغان مۇشۇ دۇنيا رېكورتىنى بۇزۇپ، ئەشۇ پىنىڭ قىممىتىنى 31 تىرىليوندىن ئارتۇق مۇشۇ دېسىمال ئورۇنلىرىغىچە ھېسابلاپ چىققان بولۇپ، دۇنيا رېكورتىنى ياراتتى 2019-يىلى. ئەمدى مەن يەردە، مەن شۇ تۈنۈگۈن بىر ئىككى يەردىن بايقاپ باقسام، بەزىلەر شۇ ئۇنىڭ سانىنى 50 تىرىليونغا يەتتى دەپ دېگەن گەپلەر بار. ئۇنىڭ زادى راستمۇ يالغانلىقىنى ئۇقالمايمەن. چۈنكى مۇشۇ يەردىن بىر ئەسكەرتىپ ئۆتەي دېدىم. بەلكىم سىلەر گۇگللاردىن ئاختۇرساڭلار، ئۇنىڭدىن چوڭ ساننى كۆرۈشۈڭلار مۇمكىن. لېكىن مېنىڭ بىلىشىمچە، يەنە 2019-يىل رېكورتنى باشقىلار بۇزغان يېرى يوق. 31.4 تىرىليونغىچە شۇ. ئەمدى مەن يەردە مەن شۇ بىر قانچە پىنىڭ قىممىتىنى ھېسابلاش ئۈچۈن شۇ فورمۇلىلارنى ئىزدىگەن بىر قانچە زامانىۋى ئالىملارنىڭ ئىسمىنى ئاتاپ ئۆتىمەن. بىرسى ماۋۇ ھىندىستان ماتېماتىك رامانۇجان. ئۇ 1914-يىلى مۇشۇ ئىككى فورمۇلىنى كەلتۈرۈپ چىققان. ئەنە كۆرۈپسىلەر. بىرىنچىسى بىرنىڭ پىگە بولغان نىسبىتىنى ھېسابلايدۇ. ئەمدى ئىككىنچىسىدە تۆتنىڭ پىگە بولغان نىسبىتىنى ھېسابلاپ، ئەمدى مۇشۇ فورمۇلا ئارقىلىق پىنىڭ قىممىتىنى مۆلچەرلەپ چىققان. ئەمدى ماۋۇ 1987-يىلى بۇ چۇدانوۋسكىي دېگەن ئۇكرائىنالىق بىر ماتېماتىك، ئۇ ئەشۇ رامانۇجاننىڭكى ئىككى فورمۇلىسىدىن پايدىلىنىپ، ئەمدى تېخىمۇ ئىلگىرىلىگەن ماۋۇ تۆۋەندىكى مۇشۇ بىرنىڭ پىگە بولغان نىسبىتىنى ھېسابلايدىغان فورمۇلىنى كەلتۈرۈپ چىقىدۇ. بۇ 1987-يىلى. بۇ ئەمدى مۇشۇ پىنىڭ قىممەتىنى ھېسابلايدىغان شۇ ئاتاقلىق فورمۇلىلارنىڭ بىر قانچىلىرى. بۇ يەردە كۆرسىتىپ ئۆتەي. ئەمدى پىنىڭكى ماتېماتىكىدىكى ھېسابلاشتا نۇرغۇن شۇ فورمۇلىلار بارچۇ بۇ يەردە. مەن بۇ يەردە بىر قانچە مىسالنى كۆرسىتەي. بىرسى مۇشۇ شارنىڭ، يەنە بىرسى ما پرىزمنىڭ، ئاندىن كېيىن بىرسى كوننىڭكى. مۇشۇ ئۈچىنىڭكى شۇ مۇشۇ يۈزىنىڭ مەيدانى، ئاندىن كېيىن ئانىڭ ھەجمىلەرنى ھېسابلايدىغان فورمۇلا، مانا بەلكىم ئوتتۇرا مەكتەپلەردە ئوقۇغاندا بۇ فورمۇلارنى بىز ئۆگەنگەن بۇ يەردە مۇشۇنداق فورمۇلا. ئاندىن كېيىن بۇ پىنىڭكى مۇشۇ قىممىتى مۇشۇ پەن تېخنىكىنىڭ نۇرغۇن ساھەلىرىدە، فىزىكىدا، ئەلۋەتتە، ئاندىن كېيىن بىيولوگىيە، خىمىيە، ئاندىن كېيىن مۇشۇ مۇزىكا ساھەسىدە، ئاندىن كېيىن ئاۋۇ نېمە دەيمىز، ما كوممۇنىكېيشن دەيمىز، مۇشۇ ھازىرقى ئىنتېرنېتلەرنىڭكى نۇرغۇن ئاشۇ ئارقا كۆرۈنۈشىدىكى ماۋۇ ئالگورىزملار مۇشۇ پىنىڭ قىممىتىنى بەك ئىشلىتىدۇ. بۇنى مەن بۇ يەردە تەكىتلەپ ئۆتەي دېدىم. ئەمدى توققۇزىنچى نۇقتىغا كەلسەم، بۇ بىر قىزىقارلىق بىر نۇقتىچۇ. يەنى مۇشۇ 1897-فېۋرالنىڭ 6-كۈنى ما ئىندىئانا شتاتى، ئامېرىكىدا ئىندىئانا شتاتىدا بىر قانۇن چىقارماقچى بولدى. ئۇ قانۇن نېمە دەپ چىقارماقچى بولدى دېگەندە، خۇلاسە نېمە دېگەندە، پىنىڭ تۇراقلىق قىممىتى 3.2 بولىدۇ دەپ مۇشۇ قانۇن لايىھەلىرىنى چىقىرىپ، ئۇنى ھەتتا مۇشۇ نېمە، مۇشۇ ئىندىئانادىكى مۇشۇ قانۇن بەلگىلىگۈچىلەر بىلەن مۇزاكىرە قىلىپ، ئەشەدە تەستىقلاپتىكەن-دە، ئۇنى مۇشۇ پىنىڭ قىممىتىنى 3.2 بولىدۇ دەپ. بۇنىڭ سەۋەبى ۋاقتىدا مۇشۇ نېمە، ئىندىئانا شتاتنىڭكى مۇشۇ قانۇن بەلگىلەش ئورنىدا ئىشلەيدىغان بىرسى مۇشۇ، مەن مۇشۇ ئىسپاتلاپ چىقتىم، مەن ئىسپاتنى كۆرسەتكەنگە، ئەيەردە ما ئوڭ تەرەپتىكى رەسىمدە شۇنى، شۇ ئىسپاتنى كۆرسىتىپ، شۇ كونگرېستا مۇزاكىرە قىلغاندىن كېيىن ھەممىسى ۋاي قوشۇلدۇق دېگەندىن كېيىن بۇنى قانۇنلاشتۇرماقچى بولغاندىن كېيىن، كېيىن ئاندىن كېيىن بىر ماتېماتىك بۇنىڭ ئىسپاتىنى قاراپ چىقىپ، تامامەن خاتالىقىنى كۆرسىتىپ بەردى. كۆرسىتىپ بەرگەندىن كېيىن شۇ قانۇن لايىھە ئۆتۈلمەي شۇ يەردە قېلىپ قالدى. بۇ نېمە بولدى؟ سىياسەتچىلەرنىڭ شۇ پەن-تېخنىكا ئىشلىرىغا ئارىلىشىپ قالغاندىن كېيىن بىر شەرمەندىچىلىك بىر مىسالى بولۇپ تونۇلىدۇ. ئەمدى لېكسىيەمنىڭ ئاخىرىدا ئىككى پاكىتنى ئوتتۇرىغا قويماقچىمەن. بىرسى بولسا، 1973-يىلى كومپيۇتېر مۇتەخەسسىسى دونالد كنۇس مۇشۇ پىنىڭكى 1 مىليونغىچە بولغان رەقەملىرىنى ئېلان قىلىدۇ. يەنە بىر پاكىت بولسا، پىنىڭ رەقەملىرىنى يادلاش گىننېس رېكورتى بار. 2006-يىلى ئۆكتەبىرنىڭ 3-كۈنى ياپونىيەلىك بىر ئىنژېنېر ئاكىرا خاراگۇچى پىنىڭ 100 مىڭ رەقەملىرىنى يادلاپ، دۇنيا رېكورتىنى ياراتقان. ئۇنىڭ رېكورتىنى ھازىرغىچە تېخى بۇزغان يېرى يوق. خوش، شۇنداقتا بۈگۈنكى لېكسىيەم مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىشقىلىپ، پى كۈنۈڭلارغا مۇبارەك بولسۇن. ئەگەر پى كۈنىنى ئاڭلاپ باقمىغانلار بولسا، بۇنى مۇشۇنداق بىر كۈن باركەن دەپ خاتىرىلەپ قويارسىلەر. ئەگەر پىتسا ياكى بەلىشنى ياخشى كۆرىدىغان قېرىنداشلار بولسا، بۈگۈن رېستورانلارغا بارساڭلار، شۇلارنىڭ باھاسى چۈشۈرۈلۈپ سېتىلىدۇ. 3 دوللار 14 تىيىندىن سېتىش ئېھتىمالى بەك چوڭ. رەھمەت.